علاقات عن بعد. La relation à distance, c'est pas évident. Il y a comme des astuces. واليوم هنوريكم 3 astuces. Mesdames et messieurs, bienvenue dans votre capsule de Love Coaching. Pour ceux et celles qui ne me connaissent pas, bien sûr, je suis Omar Traversi à votre service et puis plus ou moins dans vos relations, on va dire, intimes et amoureuses. Donc, je suis ici pour vous aider et puis aujourd'hui, on va parler de relations à distance. Mais avant, n'oubliez pas de vous abonner à la chaîne et d'activer la petite clochette comme ça. Entre temps راهو مازال نضيعوا الحلقات على خاطر ساعة تجي الحلقة كي سبيسيفيك للسيتواسيون نتاعك انت ولا السيتواسيون نتاع واحد من صحابك اللي تحبهم. Et puis c'est comme ça qu'on peut aider les gens à dépasser des situations, on va dire, plus ou moins désagréables. Donc اليوم باش نحكيو على relation à distance, العلاقات عن بعد. Bon, j'essif, c'est vrai. Vous faites la قراية, vous faites الخدمة, j'ai eu les vacances. Des fois, les couples s'éloignent par rapport يرجعوا لعائلاتهم كل واحد. وبون ثم شكون عنده سيتواسيون أصعب شوية, ثم شكون qui est censé partir en voyage d'affaires, on va dire, qui avec une durée plus ou moins longue, on va dire, ce qui n'est pas évident, et surtout pour entretenir les relations. Mais قبل ما نتكيو حكاية relation عن بعد هذيا نحب نقول لكم باللي راهو لي كا سو ريسومبل مي ماهمش جملة كيف علاش؟ خاطر ça dépend de plusieurs caractères déjà معناها خاطر مش كل relation à distance كيف أختها معناها نجمو نكونوا أنا حبيبتي تعيش لي برا وأنت حبيبتك تعيش برا ولا بالعكس. Et puis محناش كيف جملة. أول حاجة depuis quand vous vous connaissez, من وقتاش تعرفوا بعضكم, قداش عندكم تعرفوا بعضكم. ثاني حاجة اسكو عشتوا مع بعضكم قبل ولا معناها كانكم vous avez cohabité ensemble dans un même espace فرد الدار. خاطر دي فوا ثم دي ريلاسيون ديستانس قبل ما العباد تعرس ولا قبل بلوتو غير ما يعيشوا مع بعضهم. دونك ثالث بوان لا دوري دو سيت ديستانس, قداش باش تقعد طول هالريلاسيون ا ديستانس, خاطر سكي ني با ايفيدون, مش كيف نقولوا على جمعتين, كيف نقولوا على 6 شهور, كيف نقولوا على 4 سنين. رابع حاجة, c'est un sujet qu'on va traiter dans une autre capsule, اللي هي la solidité du couple. اي قداش يجم يشد روحو. دونك من غير ما نطول عليكم, déjà ces caractères font que les couples varient معناها entre معناها ما نجموش نعاملوا نفس الريلاسيون ا ديستانس دان كوبل بارابور ان اوتر, معناها كل واحد والسيتواسيون نتاعو والقالب نتاع لا ريلاسيون الميم اي لا ديستانسيون كيفاش منين جات. معناها باغ اكزومبل ثم شكون ماشيه تقرا لبرا, دونك سي ان سيكل كوميم اسي لون تروح كان في لي فاكونس جينيرالمون. Par contre, ثم شكون عنده بزنس لبرا, دونك يمشي سي بيريوديك سي سيكليك, معناها يمشي ويرجع حاسيلو. انا اليوم باش نحكي لكم en fait على 3 astuces واضحين اللي يخليوك تنجم تجر on va dire plus ou un petit peu moins ta relation à distance. Pour commencer, en fait, le physique, ce qui est un rapport physique. C'est pas évident d'en parler, mais c'est comme ça. Je ne parle pas de relations sexuelles, je parle de tout ce qui est physique. المسن, الغزران face à face, الريحة كي تتشم, البرفان جديد, اللبسة, الحطة, كل شيء. دونك نحب نقول لكم باللي راهو c'est le point le plus dur à gérer وقت vous entamez تبداو علاقة عن بعد. معناها العبد كان تقعد انت وياه فرد اسباس, vous consommez un petit peu les mêmes choses, تحكيو مع بعضكم من قريب, كي يحكي لك تغزلوا مش تسمعوا برك, معناها تغزلوا شي يعملكم رياكسيون, مش فوق على وجهه على فمه على ما نعرفش. en fait c'est le plus dur à gérer. معناها اذا كان تسلكوها في الهادي تنجموا vous surpasser la distance, on va dire.
faut savoir que de nos jours, c'est beaucoup plus facile de gérer une relation à distance, vu que Internet, le FaceTime, le Facebook, le Messenger, le Skype, الحدومة الكل. En plus, les vols au train وكل شيء أسهل برشا من قبل معناها c'est beaucoup plus معناها on va dire disponible donc on va dire qu'il faut juste savoir s'investir donc نحكيو توا على سكيات تكتيل. En fait, pour résumer un petit peu les choses باش ما نصعبهاش عليكم ما نقولكمش ما نهزكمش الثنيات on va dire ما نعرفش on va dire ambigu. qu'il y a deux questions on va dire لازمكم عندكم ليهم الجواب قبل ما vous entamez cette relation à distance. Premièrement, وقتاش باش تتلقاو مرة أخرى؟ هذا قبل ما تتفاهموا على الدات نتاع وقتاش باش يمشي البارتنير نتاعك وقتاش باش تمشي البارتنير لازمكم تقولوا اسمع وقتاش باش نعاودوا نتلاقاو. il faut s'organiser par rapport à ça. من أهم الأجوبة اللي لازمهم يكونوا عندك قبل ما تبدا لي ريلاسيون ا ديستونس بيان سور. ثاني حاجة وقتاش توفى الريلاسيون ا ديستونس معناها خاطر راهو سو ني با لا ميم ابروش لو ميم كونديسيونمون كيفاش باش تحضر روحك بارابور الشهر كيف الست شهور كيف عام ولا اكثر. دونك اون فوا يبداو عندك الاجوبه هذوما على لي دو كيستيون اللي قدرت عليهم راهو اون فا دير تولي حكايه الريلاسيون ديستانس محطوطه اونتر دو بارونتيز معناها تحل وتسكر خاطر كي تتحل وما تسكرش راهو ثم واحد كالكو بار ما عندوش يسكرها. دونك سكي ني با بيان بور لو كوبل لوي ميم. دونك ايديالمون نعرفوا وقتاش باش تتلاقى خاطر كي تتلاقاو ديجا بي وكان كيقول لكم وقتاش تتلاقاو راهو هوني باش نتعداو البوا الثاني معناها يقول لكم وقتاش تتلاقاو خاطر سهله تو معناها راهو يفو بريفوار دو سو ريفوار حتى في وسط لا ديستانساسيون. اش معناها؟ معناها فيت كو سي رودوندون سي با غراف معناها اون فا دير كانوا بعيد برشا يفو ان مينيموم مريره في الشهر تمشيو لبعضكم معناها فو فوايي خاطر راهو تمشيو حتى بور ان ويكاند بور 3 جور معناها معناها فو بارتاجي اون فادير الحاجات نتاعكم ابيتويل ريحتكم ديجا ما نعرفش انا فو ديني انصومبل فو بابوتي مي قلب لبعضكم الى اخره الى اخره. وهوني نهزكم لو دوزيام بوان كي اي تري امبورطون اللي هو لو في كو لي دو doivent s'investir. اي c'est pas évident, je sais, mais bon, نحب نقول لكم باللي l'investissement n'est pas évident. معناها أول حاجة ما تسمش واحد ديما يحب يشوف الآخر والآخر يطفي الضوء جوست معناها on va dire يتقبل لو فيت كو الآخر يحب يشوف. معناها en fait الزوز لازمكم تعملوا مجهود كبير باش تتحركوا باش مرة واحد يخلص البيي مرة واحد هو يبرون لا بين دو فونير حاسيلو سي ان effort quotidien qui est plus imposant on va dire que dans une relation normale خاطر هوني le facteur distance راهو جو un rôle important donc زوز لازمكم تتحركوا. وهوني كي نقول لكم زوز لازمكم تتحركوا معناها il faut se bouger. Il faut se bouger réellement mesdames messieurs معناها كل مرة لازم تطيح عند واحد معناها خاطر واحد برك يعمل مجهود سي با بيان. وراهو ما تقولش راهو l'argument نتاعك لو بلو ديريكت puisque c'est important pour lui il doit s'investir. Non en fait c'est tout à fait le contraire. Autant qu'il s'investit, ça devient plus important. معناها نعرفش انا نقول لكم نعطيكم ان اكزامبل سي كوم سي تختار على حاجه فارغه معناها كي تربح كي تخسر ما يهمكش معناها فير ان باري سور ان تروك كي نا با انورمون دو فالور معناها لو فيت دو بيردر ما يقلقكش. بار كونتر سي تو في بوك وانا اذا كنت تعمل دي ميز كبار معناها بار اكزومبل نعرفش انا نعرفش دي ميز كبار يولي العبد يخاف لا يخسر دونك il est beaucoup plus investi. دونك قد ما اون فيت يعمل مجهود العبد قد ما لا فالور تكبر عكس اللي في مخكم مش على خاطر il est censé مش il est pas censé investir خاطر مهمه الحكايه عنده لا بالعكس en fait il est censé s'investir باش تولي الحكايه مهمه. ما نعرفش كان vous m'avez compris mais bon j'ai essayé de faire mon mieux. Donc je me répète
معناها dans une relation à distance ثاني أهم point اللي on est deux à être investi et deux par égal معناها نعملوا مجهود زوز مع بعضنا قد بعضنا. troisième conseil اللي هي باش نضحككم شوية تقول لي حتى en termes de relation normale c'est un conseil مهم et absolu اللي هي la communication. La communication. Donc قبل ما ندخلوا في لي ديتاي avant d'aborder les détails نتاع حكاية الكوميونيكاسيون نحب نقول لكم باللي ديجا راهو quand vous allez entamer une distance, une relation à distance plutôt, عندكم المايند سيت كي دوا سويفر معناها تحط في مخك باللي ça va changer. انت بطبيعتك باش تحط في مخك que ça va changer et que vous n'êtes plus ensemble dans un même on va dire espace ولا dans نعرفش انا في فرد بلاد هوني ديجا تبدا تخمم. باهي باش ننصحكم النصيحة نمر واحد في حكاية الكوميونيكاسيون اللي هي رد بالك تطيح في لو في ديتر انفايسونت ولا انفايسون تولي تكلمها برشا اكثر من اللازم لين تخنقها وهي في البلاد الاخرى ولا هو في بلاد اخرى. دونك راهو يفو كومبروندر كو لوتر باش يمشي يكتشف بلاد جديده ولا باش يمشي ينقل بلاد جديده دونك لازم يدخل شويه في الجو غادي ويتعرف على عباد جدد ويولي عنده صحاب جدد وسي با غراف. راهو مهم بور سون épanouissement personnel de connaître du nouveau monde وكل شيء. هوني ما تقلقش الحكايه راهو dans ta relation avec lui donc il faut prendre ça en compte. ثاني conseil dans cette communication c'est que il faut essayer de ne pas être prévisible. prévisible هوني برا je vais أكثر m'étaler dessus. نحب نقول لكم باللي ساعة ثم غلطة كبيرة تعمل اللي هي تبدا انت البارتنر نتاعك باش يمشي لبرا تبدا تحس برشا بالوحش قبل ما يمشي معناها باش تلقى روحك في البريود الاولانيه الو باش تعمل كيسكو تو في وينك شعملت تلقى روحك تكلموا برشا وقت pour ne pas dire grand chose معناها ce qui n'est pas bien. En plus بعد tu ne peux pas tenir ce rythme معناها باش تبدا من الاول باف اكسيليري كل شيء tu essaies de raconter toute ta journée بعد tu te retrouves un appel par deux jours. انا نحب نقول لكم باللي يفو من الاول خليك تحس شويه وجهه البعد معناها pour ne pas être envahissant ولا envahissant. مولاها ربي تحمل انت وحتى هو يتحمل من غادي خلي له شويه الوقت de découvrir son nouvel espace de découvrir le nouveau monde qui l'entoure وكل شيء. entre temps نحب نقول لكم باللي ايديالمون تتفاهموا على وقتاش تجمو تحكيو وقتاش تبدا اليز ولا هو يبدا اليز وتحكيو مع بعضكم خاطر راهو سا بو يافوار اون فادير ان ديكالاج اورير يصير حاجات يا دي دوني اخرين جدد اللي باش يدخلوا في الريلاسيون نتاعكم كيفو بيان سور تحطوهم واضحين قدامكم بور كو الريلاسيون تبدا محلاها. حاجه اخرى راهو il faut plutôt miser sur la qualité de la communication que sur la quantité. معناها المهم انك مش تكثر بالبريزونس نتاعك à travers tout et n'importe quoi des messages de téléphone حتى pour des futilités. plutôt il faut être intelligent. معناها intelligent كي تحب تستحفظ على البارتنر نتاعك والبرا لازمك تكون سنغور معناها tu essaies de traduire des émotions. تحبوا des conseils concrets on va dire معناها راه خصو ما تنساوش باللي البرا جينيرالمون بلدان متقدمه معناها دونك لي ليفريزون موجودين لي فلور موجودين نعرفش tu peux penser à lui معناها غير ما تقول له معناها جور tu lui fais une commande à bouffer يلقاها في الدار مع الوقت اللي تعرفوا فيه راه ولا الدار et puis le livreur يجي يقول له voilà une pizza et c'est ta femme qui te l'a offert depuis la Tunisie par exemple et c'est magnifique. راهو ça déclenchera en lui برشا émotion ولا en elle هي à distance في مخها باش تمشي وحدها تاكل ولا الله اعلم تلقى واحد خمم فيها من بعيد باش يبعث لها بيتزا ولا يبعث له بيتزا ولا يبعث لها دي فلور ولا جو نسي با كوا. دونك il faut penser que راهو
فما حلول ديما زاد. Un autre genre de truc qui éveille l'émotion. Par exemple, si tu vois une chanson voilà, un clip qui te fait penser à votre départ de relation, voilà, à un moment que vous avez partagé ensemble, qui te voilà, en fait, ça déclenche, c'est un élément déclencheur d'émotion. Et tous ces éléments-là, يخليوا الكوبل soudé أكثر, il ne perd pas la flamme en fait. Oui, bien sûr, je vous invite à أنكم تبعدوا le maximum على ce qui est routine. خاطر حتى dans les relations normales, dans les relations normales, la routine est l'ennemi direct du couple. Donc, essayez d'être plus créatif, d'avoir de belles idées, ou pas que de provoquer des émotions chez votre partenaire qui est loin de vous. Avant de résumer, Raoult, je sais que la relation à distance, mais c'est là où فما برشا عباد يقولوا باللي سي voué à l'échec باش توفى العلاقة وكل شيء. Mais bon, Raoult, laisse pour vivre. Entre-temps, n'oubliez pas de vous abonner à la chaîne, d'activer la petite clochette et de mettre un petit pouce bleu qui fait le t-shirt intérêt. Comme ça, je serai content et la production sera contente et tout le monde sera content. Et puis, on va faire de nouvelles vidéos, de nouvelles capsules pour le bonheur de tous. Donc, les conseils pour que ça se passe bien. أول حاجة, faites en sorte de répondre à deux questions. وقتاش vous allez vous revoir ou وقتاش توفى la relation à distance. Vous fermez la parenthèse comme ça et puis نجمو نبداو. حاجة أخرى, هيك التكتيل مهم. ثاني conseil, l'investissement. Les deux doivent s'investir قد خاطر c'est une relation à deux. كل واحد لازم يعمل مجهود قد الآخر. Third point, la communication. ما تحوش في الأوفر. Essayez de stimuler les émotions chez le partenaire. Et puis, bon, on ira où le sujet demande beaucoup plus qu'on s'étale, mais bon, on est en train de faire des mini-capsules de love coaching. J'espère que je vous ai aidé, au moins. J'ai opté à quelques questions que vous avez. Et puis, à très bientôt dans une nouvelle capsule.